suis également le fondateur de Solidaire Green. العلاقة بالenvironnement بدات وقتنا صغير معناها بدي وقتها باغ شونس احنا دارنا قريبه ياسر من الجبل اي باغ مال شونس اوسي زاد ما كانتش الجبل هذاك كان بحث ديشارج كبيره برشا دونك دوكو وقت انا كي كنت صغير كنت نطلع معناها نلعب في الفوري دونك il y avait la forêt اللي هو سيتي مون كوان سيتي مون بارادي autrement dit où il y avait des charges قدامها اللي هي في التصور نتاعي جهنم donc il y avait cette frontière là que عندي حس je veux pas dire حس بي mais je voyais un problème mais à un certain moment il y avait une sorte de laxisme de ma part que voilà, tant que fait des charges, je vais aller l'arquer, donc ça va pas. Lorsque l'adolescence نتاعي donc comme tous les jeunes tunisiens donc تغرمت برشا حكايات اخرى بالكور donc je ne savais pas ce que je voulais faire. حتى الفاكولتي donc c'était un ascenseur social قريت على روحي j'ai eu mon diplôme j'ai eu une vie associative plus ou moins active j'ai adhéré à l'association internationale des étudiants en sciences économiques et commerciales l'ILSEC. Même si ma marche fait un carré de la vache, mais j'ai eu certaines bonnes valeurs ou la bonne pratique qui ont m'a donc je suis parti en un stage d'étranger donc j'ai passé une année où العام هذاك كان plus ou moins déclic في حياتي اللي نظرت بدلت لي نظرتي للحياة كلها شنو بدلت لي الفاصون حسيت روحي ثم وليت نحب نفواياجي برشا ورجعت فيا كل petit peu l'amour envers la nature. كنت صغير مغروم ياسر بالحيوانات ومغروم ياسر بالفون et la flore. Mais quand je regardais مثلا un documentaire de Yves Cousteau اللي هو c'était toujours un rêve. Donc je me suis intéressé donc à la plongée sous-marine. Moi quand tu as fait plongée sous-marine, tu toujours fait des dégâts écologiques, les dégâts قاعدين نعيشوا فيهم اللي هما البلاستيك dans les fonds marins وكل شيء. Mais مازلت في phase هكاك voilà, je voyais le problème et j'étais un peu passif ما عملت حتى شيء. لنهار قلت في تونس بعد الريفولوسيون صارت حكايه اللي qui m'a poussé à penser comment régler le problème. Bon, pas régler le problème mais plutôt à atténuer le problème. Que l'on veut pas, on est toujours en mode pompier par rapport au pays في تونس. مشيت il y avait le Ice Bucket Challenge à l'époque. C'était en vogue au crochet, donc je l'ai changé, je l'ai tunisifié tellement on avait beaucoup de déchets في تونس. خليت ستان زبلة وكبيتو عدلس. Donc l'action elle a buzzé plus ou moins, mais derrière il n'y avait pas vraiment un impact écologique fiable. Ok, c'était toujours une condamnation, c'est toujours dans la sensibilisation, mais vraiment sans donner des solutions. وانا وقت في مخي je vous cache pas كنت un peu anarchiste شوية. Donc je refusais de باش نكون في ستركتور ونخدم منظم شويه. صادف مره روحت البلاد في باجه دونك نسكن في الهواري في بلوتو في قريبه من الهواري هذيك البحث لنا جبل السيد اللي هو في فريمون سيتي مون تيران دافونس. قلت خلينا نمشي نطلع نشوف وون افيك لا فوري هذيك. لا سيتي فريمون البارتي جهنم اللي كنت راه فيها صغيره ديشارج elle occupait de l'espace من البارتي اللي كنت راه فيها صغيره. Donc du coup il fallait faire quelque chose. يا ما نكمل في السنين اللي فاتت نعملوا انارشيست ونعمل فوالا دونك ابخي سافا سارتيكولي في تصاور ولايك وكل شيء والا ندخل في ستركتور فهمتي في اورغانيزاسيون ونحاول ناثر نحاول نعمل دي بروجي كونكري اللي هما يعملوا فالوريزاسيون تاع الديشي واللي يحلوا التلوث في تونس. دونك جي intégré l'association Tunisie Recyclage dont je suis président actuel. Donc je suis président depuis 2015. Grâce à Tunisie Recyclage, donc, on a instauré un système de gestion de déchets, il y a tout ce qui est trait à la source. Avec peu de moyens, mais on a fait grand chose. On a créé déjà 5 emplois verts et en plus on était en train de recycler donc, en moyenne 6 tonnes par mois. On n'est pas en nature, mais 6 tonnes de colchard. بدينا في تونيزي ريسيكلاج دونك بعد خدمنا beaucoup de projets qui m'a installé le projet EcoSchool اللي هو l'instauration d'un système de gestion des déchets في المدارس واللي ce sera pas c'était pas comme une sensibilisation classique. معناها نمشيو للمدرسة on fait le cours de sensibilisation, on crée le club d'environnement et on instaure un système de gestion des déchets في وسط المدرسة. telle façon الصغير يفهم شنو المشكل ويراه هو الحل ويكون بارتي برونونت من الحل هذاك. Donc l'action était assez réussie. Donc à l'époque on a fait Grand Tunis plutôt. في نوعشي مدرسة في الجنوب التونسي donc وصلنا زوج مدارس وبعد تونس كليناب donc c'est notre association donc que je préside aussi donc خدت الفولي هذايا donc عملوا donc ils ont couvert
pu couvrir 16 écoles في تكريس كمان. Bien sûr ثم تمييز ايجابي اذا كنت تشتغل في ريجيون كو سوسوا بلجا ولا زون مهمشه اخرى خاطرني ابخي تو زون مهمشه شويه مش شويه برشا بيتو مي في حاجه حتى في بلاصه اخرى مثلا اللي هي عند سيتوياسيون كيف في بلجا ولا اقل حتى من بلجا دونك جو ندون 100%. بون كونكريتمون بور تخدم في بلجا نزلت ما عملتش نفس الفوليوم تاع الخدمه اللي عملته في غران تونس ولا بلاصه اخرى السبب بسيط اللي انا ما نعيش في تونس معناها في العاصمه لكن هذا ما ينفيش اللي j'ai une responsabilité morale وعندي je suis redevable à ma ville natale اللي ان شاء الله normalement في 2020 donc on va faire plus d'actions في بلجا. هذا بالنسبه لتونيزي ريسيكلاج دونك بعد j'ai intégré également Tons Cleanup, donc c'était vraiment fondé par Nassim Zouaoui et Wassim Khiali. Donc le but c'était plus, donc il y avait une sorte de mouvement de masse dans tout ce qui est clean-up, donc il y avait plus de structuration donc, par rapport aux problèmes de gouvernance en termes de gestion de déchets. Donc ça m'a intéressé donc, de faire partie dans un premier temps donc, de ce groupe-là et aussi donc être président donc, في نصور معنا في لاكور ولا حتى موين تيرم نورمالمون نوغا ان بروجي دونك بارابور ايكوسكول في تونس الكل مع بيلوتي بار تونس كليناب et aussi en partenariat avec Tunisie Recyclage et Solidaire et d'autres. وعندنا بروجي كبير برشا on veut bien faire bon je ما نجمش نحكي عليه برشا mais on veut bien faire un mouvement de clean-up ولا بتاع حملة تنظيف structuré أكثر على كامل دول الجمهورية. إن شاء الله في 2020 on réussit à faire ce concept-là. En fait, Solidaire c'est un peu, même si Tons Cleanup est une partie prenante dans Solidaire sur le projet, mais Solidaire le concept est assez simple. Donc puis Tunisie Recyclage on a beaucoup sur l'environnement mais le concept خاطر القينا le problème في تونس il y a un problème environnemental certes mais il y a un problème socio-économique. Donc كيفاش باش نقربوا الفكر البيئي للمخ المخيله نتاع التونسي ما فماش يلزم البوابه نتاع الجانب الاجتماعي ما نهمشوش معناها كي باش تجي تعمل اكسيون ايكولوجيك لازم يكون فيها امباكت تاثير معناها اجتماعي واقتصادي. لا بلوبار معناها دي ممبر فونداتور نتاع سولي جرين هما ثم اون بارتي منهم كانوا حاضرين وقت اللي صاروا الحرائق في الشمال الغربي دونك il y avait un groupement de pas mal de jeunes من حساسيه الكل الحق معناها ماهيش مملوكه لمنظمه ولا جهه معينه مي تلمينا الكل وقفنا وقتها وقفه باهيه بكدا دونك انا في معناها اون سورت اون ايتي معناها في بريزون في التيران في تونس الكل في الحرائق الكل بالنسبه للاعانات والتوزيع تاع الاعانات والابلاغ على حاله المشاكل في اللي صار في الحرائق خدمنا بريسك على كامل الجمهوريه في البلد هذيك. Mais c'est vrai, on était également en mode pompier, mais les dégâts, les salles au Fulgabet, la flotte électrique, donc on a assisté à des scènes horribles. Femme à Blaise, qui m'a fait qu'est-ce à l'époque, je me souviens, les femmes armes محروقة معناها خارجة تجري من الغابة معناها ثم دي سبيس انيمال تنسل ثم حتى العباد اللي نقول غاديك كيف البندق ولا الزقوق ولا اللي عندهم العسل نتاعهم تمست في رزقها غاديك. دونك قلنا كنا كور تيرم خاطر روبوزمون يلزموا بعد الحرائق يلزموا عاملين قلنا علاش ما نعملوش احنا نحاولوا البلايص هذوك نتفقدوهم مره اخرى اي اون ايسي معناها اون في افيك لي موين دو بور معناها بالتعاون افيك لي انستونس ديتا استغل الفرصه باش ما نشكرهمش برشا الحق مي يستحقوا شكر كبير ياسر فرونشمون بالحق اللي في اداره الغابات اللي سيتي معناها اللي هما كوتشينا معناها في الموفرين ديجا مشات باش نعملوا وهما كوتشينا حتى في طريقه مثلا غراسه الاشجار حتى اون تيرم ديسبيس حتى بالنصح وحتى بالامكانيات الماديه والبشريه معناها. دونك قلنا علاش ما نبداوش توش با سي زون لا. خممت في كسرة أول واحدة خاطر نفكر جي اسيستي دي زون في كسرة وخاطر الكسرة اللي في بلوس دو فاسيليتي باش نبداو في البروجي فيها خاطر الناتور الجبل يتحرك خاطر في عندنا باغ اكزومبل ثم دي سبيس لي راسين تاعهم كبار برشا دونك يزوفو دي زونجان تراكس باش تقلع الشجرة هذيك وعلى الطرس. بالحق بدينا بكونسيبت قلنا اسمع علاش ما في با كونسيبت اللي هو يقرب التونسي من الشجرة اللي هو كي كان كونسيبت كي كري لاتاش بين التونسي والشجرة ما خيرش من انه الانسان يزرع شجره ونون دون بيرسون غالي عليه كو سوا عايش معنا لهنا ولا في دنيا اخرى الى اخره. On a commencé donc on a fait un projet pilote au mois de mars, on a réussi في شهر بركة à planter à 21 500 arbres.
خدينا وقتها في مارس وقتها افريل فات الروبوزمون اي دونك ميزا بار اللي احنا عندنا وقت نتاع عندنا دي زاكسيون اخرين خدينا وقتنا pour redresser le projet, pour mieux structurer le projet et باش نعملوا حاجه معناها اكبر. وبالمناسبه هي 12 مليون كان ان شاء الله سي اون ريوسي باش نخمموا في حاجه اكبر. قلنا خممنا كل مره عطينا نمبر وكل مره كذا بعد قلنا احنا من كومبيان دابيتون 12 مليون تونسي. دونك شنو المانع من انه التونسي يزرع شجر؟ معناها هي على الشيفر هو كبير برشا، اما اذا كان كل تونسي معناها يسونجاج باش يزرع شجر دونك اون بو اتاندر سو شيفر. Comment capitaliser tout ça? Donc, on a la création d'un site web www.tgl.tn et il y a le montant par rapport au nombre des arbres plantés et aussi par rapport aux zones qui sont plantées. Donc, c'est vrai que Soligreen avec ses partenaires, donc on pilote ça. Mais maintenant, donc du coup, on a fait appel à des associations, ou à des groupes d'individus, donc أي مواطن تونسي ولا أي مجموعة من الأشخاص ولا أي جمعية ولا أي حتى مؤسسة تنجم ils peuvent nous contacter donc via le site. احنا نعاونوهم بيان سور مثلا اللي بينجموا وينجموا هم يزرعوا في بلايص اللي احنا ما نجموش نوصلوا. دونك دو كو إذا كان الناس الكل تعاون في مختلف مناطق الجمهورية donc on peut atteindre ce chiffre là. Par contre احنا بالاتصال مع اداره الغابات باش يعطونا بلايص اللي بالحق يلزم فيها موبيليزاسيون كبيره. مع ثم بلايص مثلا فيها مشاكل نتاع انجراف، فيها مشاكل نتاع صحه، وفما بلايص مثلا تحرقت في السابق اللي بالرسمي يلزم نومبر كبير ياسر نتاع عباد ونتاع متابعه. دونك مش نعملوا دي زيفينمون عندنا كالوندري معناها في البيريود نتاع الروبوزمون اللي هي تبدا من نوفمبر 2019 حتى مارس 2020 et on reprend fin octobre prochain 2021 jusqu'à décembre 2021. برشا يقولوا باهي كي ما توصلوش 12 مليون لا مش نقولها بصريح العباره مي جوسكا بريزون حنا رابحين تو معناها تو ابوبخي اون فرول لي 1 مليون معناها داب حنا رابحين ماهيش خساره معناها حتى لو كان قادر ما وصلناش مع 12 مليون مثلا حتى في ديسمبر 2021 je vais pas m'affoler donc on va continuer donc à atteindre ce chiffre là. يبقى باش نحاول نخدموا معناها باش نكبروا في المشروع هذا ان شاء الله. Je suis quelqu'un qui est fou de nature, نحب الطبيعة نحبها برشا نحب زاد العالم نشوف حضارات أخرى نشوف d'autres cultures. Donc je dirais que je suis un citoyen universel mais quand même avec une étiquette tunisienne. Donc ديما نحاول je m'inspire من تجارب أخرين. Par exemple في bientôt باش نمشي لإثيوبيا خاطر كيما تعرف في إثيوبيا donc عملوا opération تاع ريبوزمون كبيرة برشا. Donc je vais voir ce qui s'est passé réellement et je vais essayer de m'inspirer من l'expérience هذيك. شفت تجارب بيئية أخرين معناها في برشا بلايص معناها زرتها حتى دي بروجي مثلا تاع entrepreneuriat social موجودين في العالم qui m'inspirent و la liste elle est longue معناها فهمتني je vais pas m'arrêter à l'enrichir mais تبقى كل مرة نكون ناخذ بروجي بالبريوريتي معناها. قبل سيغتان مومون كنت ايبابي كنت نحب نعمل برشا حاجات في الوقت وما نعمل حتى شيء. وليت جو برون 3 4 بروجي اللي هما فيهم بوتونسيال كبير واللي هما كو جي اون فيبليس ولا ثما بون با اون فيبليس مي كو ثما اورجونس باش نعملوهم دونك كون سونجاج فيها دوك ومن بعد نجيو الاخرين. فواياجي دونك فوالا سي ان ريتم معناها سي ان مود دو في. انا كيف ما نقولوا نشبه روحي احنا في بلجيكا عندنا بالدارجه يسموه الحاج قاسم اللي يمشي يسافر يدور وبعد يرجع للريفوجي نتاعو. الريفوجي نتاعي تونس معناها دونك ديما نحب نمشي نسافر ونشوف ونتعلم مي نرجع فينالمون نرجع لوكري اللي هو تونس وجيساي دو فار لامباكت في بلادي معناها ما نكذبش عليك. دونك سي فري جي سي مثلا ثما دي اكسبيريونس جي في دو بينيفولا في برشا بلايص في العالم وجي كونتريبيي معناها جوست pour la cause et pour aussi ma satisfaire en conscience. Mais quand même في تونس في بلادي ثما برشا beaucoup d'urgence environnementale ثم الurgence changement climatique بالحق يلزم الناس الكل توعاو عليه ولازم نتحركوا بارابور سا وان شاء الله ما نخايبوش وان شاء الله الخدمه هي باش تقعد معناها مش انديبوندامون مش مربوطه بشخصي انا ولا بجمعيتي ولا اللي هو معناها ولا حتى بالكيب. ليسونسيال سي دو فير ان تروك كي مارش واللي حتى بعد يجيو حتى الجينيراسيون اللي بعدنا ولا حتى لي جون دو لا ميم جينيراسيون يبرين لو ريليف ويكملوا معناها يقدموا بيه القدام ان شاء الله.